میݙے کٹھ، جلسے، ٹھاٹھے مریندے ہوئے عوام دے سمندر اچ موجود دوستو، بھراوو، بزرگو، السلام علیکم۔ میں عرض کراں، اے کوئی سیاسی کٹھ کائنی، اے عشق دا کٹھ ہے، اے محبت دا کٹھ ہے۔ اے کٹھ ہے مخدوم الملک سید غلام میراں شاہ رحمت اللہ علیہ نال عشق کرݨ آلیں دا۔ اے کٹھ ہے میݙے دوست، میݙے بھرا، اللہ کروٹ کروٹ جنت دے اعلیٰ درجات عطا فرماوے، گدا شاہ سائیں نال عشق اور محبت کرݨ آلیں دا۔ اے کٹھ ہے میݙے رہبر، میݙے رہنما مخدوم سید احمد محمود صاحب دے عشق کرݨ آلیں دا۔ اے کٹھ ہے سید لال شاہ سائیں نال محبت کرݨ آلیں دے۔ سید لال شاہ بخاری۔ میݙے دوستو، میݙے بھراوو، میݙے بزرگو، میں ایمانداری نال، دیانتداری نال اڄ تساں نال ہک ڳالھ کریندا پیاں۔ میں اے الیکشن جیڑھا 8 فروری 2024 کوں تھیوݨ آلا ہے، اڳیتے ݙو ݙیہاڑے رہ ڳئن۔ اے الیکشن میں نہ کہیں سردار دے خلاف لڑدا پیاں، نہ کہیں وݙیرے دے خلاف لڑدا پیاں، اور نہ ہی کہیں چودھری دے خلاف لڑدا پیاں۔ میݙا مقابلہ، میݙے مد مقابل ہک سوچ ہے جیڑھی تخت لاہور اچ تخت نشین ہے۔ جئیں سوچ ہک سازش دے تحت، ہک منصوبے دے تحت، ہک تعصب دے تحت میݙے وسیب کوں ہمیشہ محروم رکھے۔ میں اس سوچ دے خلاف الیکشن لڑدا پیاں، جئیں میݙے ٻالیں کوں تعلیم کنوں محروم رکھے۔ میں اس سوچ دے خلاف الیکشن لڑدا پیاں، جنہیں کوں پتہ ہے کہ چولستان دا، ولہار دا، ڈھنڈی دا، کوٹ سبزل دا زیر زمین پاݨی کھارا ہے، اوندے باوجود میݙی نہریں کوں سکا رکھیندن۔ او سوچ دے خلاف الیکشن لڑدا پیاں۔ میں اس سوچ دے خلاف الیکشن لڑدا پیاں جنہاں اڄ تک میݙے اے سرمائے، میݙے اے اثاثے، میݙے نوجوانیں کوں روزگار کنوں محروم رکھے۔ اے میݙی طاقت ہن میݙے نوجوان۔ میں اس سوچ دے خلاف الیکشن لڑدا پیاں جیڑھی سوچ میݙے نوجوانیں کوں عزت دار نوکری نہیں ݙیندی۔ میں اس سوچ دے خلاف الیکشن لڑدا پیاں جیڑھی تسیݙی میݙی جیب کنوں ٹیکس دا پیسہ تاں کٹیندی ہے، مگر او تسیݙے اور میݙے اتے نہیں لیندی۔ او لاہور پنڈی ونڄ تے 200-200 ارب روپے دی بساں چلیندی ہے۔ اڄ وقت آ ڳئے کہ اساں فیصلہ کروں۔ ہک پاسوں شہیدیں دی جماعت ہے، ہک پاسوں او جماعت ہے جئیں، ݙیکھو، فانی دنیا ہے بابا، ہر کہیں کوچ کر ونڄݨے۔ میݙے اللہ دا کمال ݙیکھو کہ سب کنوں زیادہ عظمت آلی موت شہادت دی ہے۔ میݙی قیادت اپݨے ورکریں کنوں زیادہ قربانیاں ݙتن۔ چار چار شہادتاں ہک خاندان اچ ہن، ایں کنوں وݙی عظمت کوئی ہے؟ ہک پاسے شہیدیں دی جماعت ہے، جئیں ہمیشہ مظلوم دی آواز چاتی ہے، جئیں ہمیشہ مزدور دی آواز چاتی ہے، جئیں ہمیشہ کسان دی آواز چاتی ہے۔ میݙی جماعت دا منشور ہے کہ مضبوط کسان بݨیسے مضبوط پاکستان۔ اور اسیݙے مد مقابل، اسیݙے مد مقابل تخت لاہور دے تخت نشین ہن، جنہاں چھڑا اسیکوں ورثے اچ محرومیاں ݙتن، پسماندگیاں ݙتن، تعصب ݙتے، میݙے جنوبی پنجاب کوں محروم رکھے، میݙے جنوبی پنجاب کوں پسماندہ رکھے، کݙاہیں تسیݙے میݙے ݙکھ دا ازالہ نہیں کیتا۔ میݙے دوستو، میݙے بھراوو، میݙے بزرگو، میں تہاکوں عرض کراں، میں ممتاز خان اور رئیس اکمل اپݨا ماضی چا تے تساں کنے آئے کھڑوں، تساں کنے تسیݙے ووٹ دی پرچی دی طاقت منگݨ آئے کھڑوں۔ اور میݙے گھرانہ، میݙا خانوادہ، اس تسیݙی خدمت دا سلسلہ، تسیݙی نوکری دا سلسلہ، تسیݙی نمائندگی دا سلسلہ میݙے خاندان دا چار نسلیں تے محیط ہے، 100 سالیں تے محیط ہے۔ اے نوکری دا سلسلہ، اے تساݙی خدمت دا سلسلہ مخدوم الملک سید غلام میراں شاہ رحمت اللہ علیہ کنوں شروع تھیندے۔ اور اڄ میں تساݙے ٻال دی حیثیت نال، تساݙے بھرا دی حیثیت نال چوتھی پیڑھی اچ آیا کھڑاں۔ اور میں ایمانداری نال ہک ڳالھ کرینداں، اول میݙے گھرانے کنوں سب نال خیر تھی ہوسی۔ اور اگر کہیں نال خیر نہیں تھی تے کہیں نال بری وی نہ تھی ہوسی۔ اے میں ایمانداری نال ڳالھ کریندا پیاں۔ مخدوم عثمان محمود۔ اڄ میں تہاکوں گزارش کراں، اساں ہک عزم نال ویندے پئے سے، اساں ہک مشن نال ویندے پئے سے۔ میں اڄ پکے اچ کھڑ تے اپݨے کچے دے لوکیں دی وی ڳالھ کریساں۔ میں او واحد ممبر صوبائی اسمبلی ہاں جئیں چیف منسٹر دی موجودگی اچ 400 دے ایوان اچ ڳالھ کیتی ہاں کہ بابا اساں کچے اچ آپریشن دی تاں ڳالھ کریندوں، کچے اچ اغوا برائے تاوان دی وی ڳالھ کریندوں، کچے اچ جیڑھے لوگ بے گناہ مارے ویندن، ہنیں دی وی ڳالھ کریندوں، ہنیں دی کݨکاں چویج ویندن، ہنیں دی وی ڳالھ کریندوں، مگر ایندا قصوروار کون ہے؟ اسیݙے سو ہزاراں دی تعداد اچ سپہ سالار پولیس اہلکار شہید تھی ڳن، قصوروار کون ہے؟ میں آکھیم ہݨ تخت لاہور دے حکمرانیں کوں کہ جیڑھا ارباں روپیہ تساں لاہور، پنڈی، فیصل آباد چا ڳیو میݙے لوکیں دا، اگر اے کچے دے لوکیں کوں دڳ ݙتا ہووے ہا، کچے دے لوکیں کوں سکول ݙتا ہووے ہا، کچے دے لوکیں کوں ہسپتال ݙتا ہووے ہا، تے او ہتھ اچ بندوق دی جگہ قلم چاوے ہا۔ مخدوم عثمان تیری عظمت کو سلام، مخدوم عثمان تیری عظمت کو سلام۔ ایمانداری نال اے ڳالھ کریندا کہ میں ہوواں، ممتاز خان ہووے یا رئیس اکمل ہووے، اگر تساݙی دعاویں نال، پیر سائیں دی دعاویں نال اور اللہ دے کرم نال میݙے اللہ اسیکوں کامیابی نال ہمکنار کیتا، تے او جیڑھا ارباں روپیہ کچے اچ آپریشن دی مد اچ لڳدا ہا، پچھلی دفعہ 6 ارب روپے لڳیا ہا۔ اساں او ارباں روپیہ اپݨے کچے اور پکے دے دوستیں واسطے گھن تے امسوں اور تساݙی فلاح و بہبود واسطے خرچ کرویسوں انشاءاللہ تعالیٰ۔ اور میں تہاکوں ہک ٻئی ڳالھ کراں، اڄ کنوں بعد کوئی تھاݨہ، کوئی کچہری تساݙی عزت نفس کوں مجروح کرے، تساݙی چادر چار دیواری دے تقدس کوں پامال کرے، تے میں تہاکوں وعدہ کریندا، او تساݙی عزت نفس نہ ہوسے، عثمان محمود دی عزت نفس ہوسے۔ مخدوم عثمان تیری عظمت کو سلام، مخدوم عثمان تیری عظمت کو سلام۔ تساݙی چادر چار دیواری دے تقدس کوں پامال کیتا تے او میݙی چادر چار دیواری دے تقدس کوں پامال کریسے۔ تساݙا تحفظ، تساݙا تحفظ میݙی اول ترجیح ہے۔ انشاءاللہ تعالیٰ جݙݨ تک میݙی ساہ اچ ساہ ہے، میں تساں نال وعدہ کر تے ویندا پیاں، ایمانداری نال، دیانتداری نال، امانت نال تساں لوکیں دی نوکری وی کریسوں، تساݙی رہنمائی وی کریسوں اور تساݙی نمائندگی دا حق وی ادا کریسوں۔ انہاں گزارشات دے نال میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ تساں جیہے عظیم مریدین، عظیم مریدین دے بخت بلند فرماوے، تساں لوکیں دے نصیب چنڳے فرماوے، تساں لوکیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے اور ہمیشہ ایہو عظمت، ایہو استحکامات عطا فرماوے۔ ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔